زرمبش۔ مروچی دوشنبے، جنوری ءِ 6 ءُ سال 2020 انت۔ اے ریڈیو زرمبش بلوچی ءِ توار انت۔ بلوچستان، دمگ ءُ جہان ءِ ہالانی پجیگ ءَ شمارا دروت گوشاں۔ ماں آواران ءُ کولواہ ءِ ہند ریکچائی، کنیچی، مکی، تنزلہ ءُ گوں اشاں ہمگرنچیں کوہی درچ ءَ پاکستانی لشکری ءِ نیمگ ءَ مزنیں لشکرکشی یے بنا کنگ بیتگ کہ گوں ترندی ءَ برجاہ انت۔ لشکریانی مزنیں کساسے دمگ ءَ ساڑی انت ءُ بازیں دمگ لشکریاں انگر کتگ انت ءُ مردمانی روگ ءُ آیگ ءِ راہ ءُ در بستگ انت۔ بلوچ نیشنل موومنٹ ءِ سرکماش خلیل بلوچ ءَ چاگردی رسانکدر ٹویٹر ءَ یک درشانے شکساتگ ءُ امریکہ ءِ اے کار سک ترندی ءَ ایر جتگ کہ آئی ءَ پاکستانی لشکریانی یک رندے پدا ہیلکاری ءِ مراگش ءِ بندات کنگ ءِ جار پرینتگ۔ چیئرمین خلیل بلوچ ءَ ایراد گپتگ ءُ گوشتگ کہ پاکستانی لشکر ءِ درگت ءَ ہیلکاری ءِ مراگش ءِ بندات کنگ ءِ امریکی شور یک مزنیں ردی یے۔ باید ہمیش انت کہ آئی ءَ پاکستان ءِ بے تاہیر کنوکیں کار ءُ کرد ءِ برورد ءَ گوں آئی ءَ دراہیں لشکری سیادی سستین انت۔ بلوچستان ءِ ہال شنگ کنوکیں تندجاہ ڈیلی سنگر ءِ تندجاہ چہ پاکستانی لشکریانی نیمگ ءَ بند کنگ بیتگ۔ زانگ بہ بیت کہ بلوچستان ءِ بازیں بلوچ دوستیں تندجاہ چہ پاکستانی لشکریانی نیمگ ءَ بند کنگ بیتگ انت۔ کزدار ءِ ہنکین ءِ ہند سارونہ ءَ جنگلی درچکانی برگ ءِ بگیری ءَ مردماں زہرشانی کتگ۔ زہرشانی کنوکاں نبشتاک دست ءَ بیتگ، آیانی سرا درچکانی گڈگ ءِ پہ چاگرد ءُ زندمانی ءَ تاوان ءِ درگت ءَ نبشتگ ات۔ زہرشانی کنوکاں چہ واکداراں لوٹتگ کہ آ پہ درچکانی پھازگ ءَ جوانیں گامگیج بزیرنت ءُ ہنکینی ترامکار ءَ اے درگت ءَ پابند بکننت کہ آ گوں بے ریابندی ءَ دمگ ءِ باندات ءَ چہ چاگردی تاوان ءَ بہ پاریزنت۔ آیاں گوشتگ کہ سارونہ ہما دمگ انت کہ ادا وڑ وڑیں درچک مزنیں کساسے ءَ رستگ، بلے گوستگیں 2 سال انت کہ اے درچک گوں ٹوہیں کاربوجاں گڈگ ءُ بہا کنگ بیگ ءَ انت۔ آیاں اے لوٹ کرتگ کہ جنگل ءِ برگ ءِ سرا زیت ءَ زیت سرجمی ءَ پابندی جنگ بہ بیت۔ آیانی گوشگ ات کہ بلوچستان ءِ دگہ ہنداں جنگل ءِ برگ ءِ سرا چہ جنگلپان ءِ نیمگ ءَ راہبند است انت، بلے سارونہ ءِ سرکار اے راہبند ءِ ردا مردمانی گرودار کنگ ءَ بے سوب انت۔ احوالکارانی ردا سارونہ جنگل گوں ہمے تیزی ءَ گڈگ بیگ ءَ انت کہ اگاں آئی ءِ دیم گرگ مہ بیت، آیوکیں سالاں سارونہ چہ درچکاں زبہر بیت۔ لسبیلہ ءَ ایرانی ڈیزل ءِ بند بہگ ءِ بگیری ءَ آواران، لسبیلہ ءُ مکران ءِ باربراں مزنیں شادگ ءَ روانکے کشتگ ءُ روانک ءِ تہا مارا روزگار بدیت ءِ اوگام جتگ۔ روانک ءَ ہواریں مردمانی دست ءَ نبشتاک ہم بیتگ کہ آیانی سرا آیاں وتی لوٹ نبشتگ۔ زہرشانی کنوکانی گوشگ ات کہ گوستگیں روچ ءَ ایرانی ڈیزل بند کنگ بیتگ۔ چہ ایشی ءَ مئے لوگ ءِ چلانی آس مرتگ انت، ما نیزگاریں مردمیں ءُ چہ ما مئے روزگار ءِ پارست پچ گرگ بیگ ءَ انت۔ بلوچستان ءِ سارتیں دمگاں زمستان ءِ مہکل داں 10 جنوری ءَ برجاہ دارگ ءِ جار پرینگ بیتگ۔ اے جار ءِ ردا بلوچستان ءِ سارتیں دمگانی دربرجاہ 11 جنوری ءَ پچ بینت۔ مستونگ ءِ سراوان میتگی ءَ گیس سلنڈر ترکتگ ءُ چہ ایشی ءَ 10 مردم زدگ بیتگ۔ زدگ بیتگیں مردمانی تہا جنین آدم ہم ہوار انت۔ زدگ بیتگیں مردم پہ درمان ءَ نادراہجاہ ءَ برگ۔ بولان ءِ دمگ مارگٹ ءَ اشکر ءِ کہن ءَ تراکے بیتگ، چہ ایشی ءَ سئے مزدور ٹپی بیتگ۔ نوشکے جمال آباد ءَ دگ ویلی ءَ مردمے ٹپی بیت۔ بختیار آباد ءَ تیز روکیں 2D گاڑی یے چپی بیتگ، چریشی ءَ شش مردم زدگ بیتگ۔ کان میترزہی ءَ برپگواری بیتگ ءُ چریشی ءَ گاڑیانی روہ ءَ ماٹو بیتگ۔ بازیں گاڑی یے شترتگ ءُ وت ماں وتا ڈیک اتگ انت۔ چہ ایشی ءَ ہم باز مردم ٹپی بیتگ۔ شال ءَ مردمے ءِ تیر سپتگیں کنٹے دست کپتگ۔ پولیس ءِ ردا چہ باچا ہان چار راہ سبزی دمک ءَ دست کپتگیں کنٹ محمد اعظم انور ءِ نام ءَ پجارگ بیتگ کہ سرکی دگ ءِ نندوک انت۔ کشگ بیتگیں مردم ءِ کنٹ چہ نادراہجاہ ءَ آئی ءِ کہول ءِ دست ءَ دئیگ بیتگ۔ اسلم رئیسانی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ درسیں راجدوستیں گل پہ بلوچستان ءِ مردمانی سیت ءَ یک گپے ءِ سرا ہمسنت بہ بنت۔ اسلم رئیسانی ءَ یک جستے ءِ پسو ءَ گوشتگ کہ اگاں منا پہ بلوچستان ءِ سروزیری ءَ گوشگ بہ بیت، ما جاوراں چاراں ءُ وتی شہر ءَ کناں۔ چہ ڈیرہ بگٹی ءَ سیادی داروکیں کاسگ چٹیں سینیٹر سرفراز بگٹی ءَ گوں پی پی ایل ءِ واکداراں گوشتگ کہ اگاں سوئی ءِ مردماں گیس نہ رسیت، آ چہ سینیٹ ءَ دزکش بیت ءُ اگاں پکار بہ بیت، آ توپک ءَ چست کنت ءُ چہ درساں پیسر پی پی ایل ءِ واکدارانی سرا توپک ءَ کشیت۔ آئی ءَ گوشتگ کہ من سوگند وراں ءُ گوشاں کہ مروچی ہم سوئی ءَ جنین دار بن دئینت۔ اگاں ادا گیس ءِ لوڈشیڈنگ ہلاس مہ بیت، ما پارلیمان ءِ تہا زہرشانی کناں۔ بلوچستان ءِ کاسگ چٹیں جاگیر استاندار عبدالقدوس بیزنجو ءَ گوشتگ کہ آئی گورا اینچو مردم ہست کہ جام کمال ءِ سرکار ءَ بہ کاپینیت، بلے آ پارٹی ءَ پروشگ نہ لوٹیت۔ آئی ءَ گوشتگ کہ جام کمال یک شریں سروزیرے نہ بیتگ، بلے یک شریں پروفیسرے بیت کنت۔ آئی ءَ گیشتر گوشتگ کہ جام کمال وتی درسیں ہمراہاں پجیگ ءَ زیرگ ءُ روگ ءَ بے سوب بیتگ ءُ من ہمے سرپد بیاں کہ پارٹی ءِ سروک ءِ بستار ءَ آ سرجمی ءَ بے سوب بیتگ۔ وہدے کہ یک مردمے وتی پارٹی ءَ ہلائینت نہ کنت، آ چتو سرکار ءَ ہلائینت؟ مکران دمگ ءِ کمشنر طارق قمر بلوچ ءَ گوشتگ کہ دنیا ءِ چم مکران ءِ سرا سک انت۔ سرکار ءِ پجیگ ءَ اگاں سرمایہ کار ہم اے نیمگ ءَ دلگوش گور بہ کناں، دیمروی ءِ گام تیزتر بینت ءُ ہما مردم کہ سرمایہ کاری کرت کننت، آ دگہ شہر ءُ ڈیہاں سرمایہ کاری کنگ ءِ جاگہ ءَ وتی سرمایہ ادا بہ جننت۔ اگاں اے پیم بہ کننت، دمگ ءِ یک مزنیں ہزمتے بیت ءُ چہ ایشی ءَ سرمایہ کاری دیمروی کنت۔ پشتونکا ملی عوامی پارٹی ءِ سرکماش محمود خان اچکزئی ءَ گوشتگ، آزادیں آمیدگس، گہتریں لشکر، آزادیں رسانکدر ءُ السی راہ ءُ راہبنداں گچین بیتگیں پارلیمان اگاں بہ بیت، گڑا ڈیھ پشت کپیت۔ آئی ءَ گوشتگ ات کہ اگاں اسلام آباد ءِ نندانک ءِ تہا پیپلز پارٹی ءُ مسلم لیگ نون ءَ کمکے ہم آیانی ہمراہداری بکتیں، گڑا مروچیگیں سرکار ہما جاہ ءَ کپتگ ات۔ آرمی ایکٹ ءِ درگت ءَ محمود خان اچکزئی ءَ گوشتگ ات کہ آمیدگساں 6 ماہ ءِ وہد داتگ، مارچ اپریل ءَ نوکیں گچینکاری بینت، چہ ایشی ءَ پد السی رہبند ءَ مردمانی جاگیریں پارلیمان آرمی ایکٹ ءِ تہا ترمیم کت کنت۔ بندوبست پاکستان ءِ استان خیبر پختونخوا ءِ باجوڑ ایجنسی ءِ دمگ نابگئی ءِ چمرکنڈ نامی جاہی ءَ پاکستانی لشکریانی سنگری ءِ سرا طالباناں ارش کتگ۔ چرے ارش ءَ بازیں پاکستانی سپاہیگ مرتگ ءُ بازیں زدگ بیتگ۔ ہمے پیم خیبر پختونخوا ءِ خیبر ایجنسی ءَ ہم پاکستانی لشکر ءِ سرا کمین جتگ ءُ نشتگیں طالبان جنگولاں ارش کتگ، چہ ایشی ءَ ہم بازیں پاکستانی لشکری یے مرتگ ءُ باز زدگ بیتگ۔ اے دوئیں ارشانی ذمہ واری پاکستانی طالبانانی گل حزب الاحرار ءِ جارکش ڈاکٹر عبدالعزیز یوسفزئی ءَ منتگ۔ لاہور ءِ کیمپ جیل ءَ چہ شارٹ سرکٹ ءَ آس کپتگ۔ چہ ایشی ءَ مسلم لیگ نون ءِ زندانی راہشون خواجہ سعد رفیق کمے ٹپی بیتگ۔ اوگانستان ءِ جاورانی زانتکار ءُ کلانہیں احوالکار، ریس ءُ پریسکار رحیم اللہ یوسفزئی بیران بیتگ۔ رحیم اللہ یوسفزئی 10 ستمبر 954 ءَ مردان ءَ ودی بیتگ۔ رحیم اللہ یوسفزئی ءَ اوگانستان ءِ جاورانی سرا مزنیں دزرسے است ات۔ چہ ایشی ءَ ابید آ کلانہیں احوالکارے ات۔ رحیم اللہ یوسفزئی اے وہدی گوں روتاک جنگ ءَ ہمگرنچ ات و پہ آئی ءَ نبشتانکے نبشتہ کرتگ ات۔ چہ ایشی ءَ پیش ٹائم میگزین، بی بی سی اردو و گوں بی بی سی پشتو ءَ ہم ہمگرنچ بیتگ۔ پاکستان ءِ دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ عراق ءَ امریکی ارش ءَ پد بیران بئیوکیں جنرل قاسم سلیمانی ءِ مرگ ءَ پد ودی بئیوکیں جاورانی سرا ایران، سعودی عرب و ترکی ءِ پجیگا دگہ ڈیہانی دری کارانی وزیرانی سرا گوانک جتگ و گوں آیاں گپ و تران کتگ و اوپار کنگ ءِ سرا زور داتگ۔ ایران گوں جہانی تواناں بیتگیں 2015 ءِ جوہری مسام ءَ درکپتگ۔ چہ ایران ءِ نیمگ ءَ درکپگ ءِ جار پرینگ بیتگ کہ نی ایران 2015 ءِ جوہری مسام ءِ ہچ رنگیں ڈک و بندانی پابند نہ انت۔ دومی نیمگ ءَ یورپی صنعت ءِ دری کارانی شونداتانی سروک جوزف بورل ءَ جواد ظریف میان رودرتک ءِ جاورانی سرا گپ و تران ءَ برسلز ءَ لوٹتگ۔ ایران ءِ قدس نیرو ءِ سپاہ بد قاسم سلیمانی ءِ کوش ءَ پد امریکہ و ایران یک دومی ءَ بیہار دئیگ ءَ انت۔ عراق ءِ پارلیمان ءَ ایرانی جنرل قاسم سلیمانی ءِ کوش ءَ پد چہ سرکار ءَ لوٹتگ کہ ڈیہہ ءَ ساڑی ئیں ہزاراں امریکی لشکر برگردینگ بہ بنت۔ دومی نیمگ ءَ امریکی مہتر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ، امریکہ چہ عراق ءِ سرڈگار ءَ نہ روت و بغداد بیہار داتگ کہ اگاں امریکی لشکر چہ اود ءَ کشگ بہ بیت، گڑا عراق مزنیں پابندیانی دیمپان بیت کنت۔ سنگینی جاورانی دیمپانی ءَ امریکی لشکر ءَ امریکی سفارت ءِ ماں بغداد ءَ پانکجنی گیشتر کتگ و چہ واشنگٹن ءَ نزیک ءَ 750 امریکی سپاہیگ بغداد ءِ سفارتخانہ ءَ سر بیتگ۔ لیبیا ءِ بنجاہی شہر طرابلس ءَ ملٹری اکیڈمی ءِ سرا بہیوکیں ارش ءَ 30 کس مرتگ و دگہ 30 ٹپی بیتگ۔ ترکی ءِ مہتر رجب طیب اردوان ءَ گوشتگ کہ ترکی ءِ لشکر رمب رمب ءَ لیبیا ءَ سر بئیگ ءَ انت۔ رجب طیب اردوان ءَ اے گپ منتگ کہ ترکی ءِ کلانئیں لشکری سروک ہم الوفاق ملیشیا ءِ کمک ءَ دیم دئیگ بیتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ لیبیا ءَ ترک لشکر ءِ ساڑی بئیگ ءِ مول اے نہ انت کہ آ جنگ ءَ بار زیریت، بلکیں آ لیبیا ءِ سرکار ءِ کمک کنت، داں لیبیا ءَ مزنیں کساسی ءَ مردم مہ مرنت۔ سوریا ءَ پہ مردمی اگبالاں کار کنوکیں گل سیرین آبزرویٹری ءَ گوشتگ کہ ترکی ءَ گوں وپاداریں 1000 شامی جنگول پہ جنگ ءَ بار زیرگ ءَ و بنجاہی سرکار ءِ کمک ءَ لیبیا ءَ سر بیتگ انت۔ سیرین آبزرویٹری ءِ ردا چہ شام ءَ سیادی داروکیں بازیں جنگول پہ اے کار ءَ زیرگ بئیگ ءَ انت۔ شما اے ہالاں ریڈیو زرمبش ءِ تندجاہ، یوٹیوب و فیس بک ءَ گوش داشت کن ات۔